مو ضد المرة حكاية بخت تنقال. كلمات الشاعر أثير التميمي. أثق بإبليس لكن ما أثق بيها، اللي يدور ستر يتعوذ النسوة، أنا أول من حكاها وراح أسويها. أداء منشد الواقع. موجودة الأصيلة المال فاها العيب، بس هي المصيبة شلون تلقيها، تاهت بالبلد من طبل الانترني، من صار الموبايل كعبة ايديه. خنعوف اللبس اصل الشرف بالروح، خنعوف اللبس اصل الشرف بالروح، الشريفة ما تنزل روسها ليه. ولا يسولف لواحد عود زلمة وحوق، قافل بابها وما حد يمر بيها، إذا رادت تخونك لا تحطها ببير، طيحت شاربك تقدر تسويها. التوزيع والبث الشبكي ساري المصطوخي. إذا رادت تخونك لا تحطها ببير، طيحت شاربك تقدر تسويها، المشى ومرفوع راسه زاد لخته يصير، الواجب كل صباح يبوس رجليه. ومن حق كل مرة تكمل دراسة تريد، اللي تدور علم عن راسه خليها، كلية العلم مو ملتقى العشاق، علم تنطينا واحنا اخلاق ننطيها بوي. التوزيع والبث الشبكي حيدر هاجر. تطلع من اهلها الحشمة تملي العين، واذا وصلت قسمها شقد صبغ بيها، اذا مو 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 يا التحب قبل الزواج نقول عدها اهداف، تحلم بالزواج واسرة تبنيها، يا حوا العفو المتزوجة ليش تخون المتزوجة وتصاحب شردة سميه. التحب قبل الزواج نقول عدها اهداف، تحلم بالزواج واسرة تبنيها، يا حوا العفو المتزوجة ليش تخون المتزوجة وتصاحب شردة سميه. نزعت مستحاها الخاطر اللذة، والاخ يشتغل ويخلي بيديه، بنت الليل اشرف عندي من بيت بيت، التدنس بيت همني يغيب راعيها، الفرطت بالشرف لا تلبس القرآن، معناها اللي تكشل بمعانيه. طيحت عقل ما شالها التاريخ، وفشلت تنزل بنفخر بساميها، ترى تزعل علي وتذمني عدها اشكال، ما تزعل لو اني القلت ما بيه، اكيد البنت صول ندنق لها جلال، وننترس الذنب ندعى الله يهديها. كلمات الشاعر أثير التميمي. أداء منشد الواقع مصطفى السلاوي. الهندسة الصوتية أسامة القيصر. التوزيع والبث الشبكي حيدر هاجر. التوزيع والبث الشبكي ساري المصلوخي.